سي محمد علي رئيس الجامعة الملكية المغربية للغوص والأنشطة التحت المائية، اليوم تنحضروا في النسخة الأولى للبطولة العالمية اللي تتنظم هنا في مدينة مراكش بحضور العديد من الدول الأوروبية والعربية، أكيد الحضور وازن المنتخب الوطني المغربي. سي محمد علي، تحدثوا اليوم كيفاش جات الفكرة باش أنه تجيبوا هذه البطولة، يعني البطولة عالمية من هذا الحجم من مدينة مراكش؟ شكرا لقناة مراكش الرياضة على الاستضافة. أولا كنشكر الجميع والدول اللي حضروا كلهم وأعضاء المكتب المسير اللي كيساندونا، وهذا الحدث كيبقى تاريخي إلى الأبد، لأنه لأول مرة في العالم كيتنظم هذا الحدث لذوي الاحتياجات الخاصة للغوص الحر. اليوم كنشوفوا ذوي الاحتياجات الخاصة اللي عندهم احتياجات كبيرة، واليوم تحت الماء كيحسوا بريوسهم بأنهم ناس عاديين، وهذا شرف وفخر لنا. كما أننا كنحضروا في هذه النسخة الأولى الدولتين الشقيقتين اللي هما المغرب والجزائر، اللي كيشكلوا بينهم كيشكلوا ثنائي وكيحتلوا المرتبة الأولى. الجميل في هذا هو أنه المغربي كيعطي التنفس ديالو للجزائري، والجزائري كيعطي التنفس ديالو للمغربي، وهذا الشيء هو كيدخل للتاريخ. علاش جات الفكره؟ لانه المغرب كيتراس اللجنه الدوليه لحدوي الاحتياجات الخاصه في الاتحاد الدولي للغوص والرياضات تحت المائيه، فكان لنا الشرف ان نتقدموا بطلب الاتحاد الدولي باش في كل رياضه، لانه الاتحاد الدولي عنده 7 رياضات، في كل رياضه غنشرفوا على النهار اليوم الاول غيكون لذوي الاحتياجات الخاصه. هذا ما يقدر الا ينمي هذه الرياضه ويعطيها شهره كبيره. كنتمنى انه الاحداث تمر بسلام ان شاء الله. سيد الرئيس، حنا تعرفوا باش هذه الرياضه ربما جديده على الساحه الوطنيه، بالنسبه اكيد بزاف الناس غادي يسولوا هذا التساؤل، حنا طحنا في الاذان ديالنا، علاش مثلا هي باقي ما عرفناش اش داخله رياضه اولمبيه او لا، لان تنعرفوا الابطال المغاربه كيفاش تالقوا في الالعاب البارا اولمبيه في ريو دي جانيرو، واش نقدروا نشوفوا هاد الوليدات مثلا في بطولات كبار في دوريات عالميه يرفعوا الرايه الوطنيه؟ اللي نقدر نشير ليه هو انه اصحاب ذوي الاحتياجات الخاصه فاش كيجيو الغوص ولا الماء ما كيبقاش عندهم احتياجات خاصه، لانهم تحت الماء كيحسوا بنفسهم عاديين، لانه يمكن له يحرك الارجل ديالو، يمكن له يحرك الايدي ديالو، وانتم كتشوفوا الفرحه اللي كتعم على هاد الاولاد. اللي مهم في المغرب انه بدينا هاد الرياضه وعطينا اشعاع، وبدا المغرب ولا مركز لتطوير هاد الرياضات في العالميه. هاد الرياضات تحت مائيه معترف بها اولمبيا، وكتسنى الوقت ديالها باش تولي عندها مشاركه اولمبيه. كما قلت لك قبل ما نفكروا انهم تولي اولمبيه، نفكروا انها تولي بارا اولمبيه اولا، وعاد باش ان شاء الله تقدر تكون اولمبيه. سي شكرون عبد القادر، رئيس الاتحاد الجزائري ورئيس الاتحاد المغربي للغوص والانشطه التحت المائيه، اليوم تنحضروا في هذه البطوله العالميه تتحضر مدينه مراكش، اليوم الاول بالنسبه للاشخاص من اصحاب ذوي الاحتياجات الخاصه. سي شكرون، كيف تشوف هذه البطوله العالميه والاجواء اللي تتعرفها في اليوم الاول هنا مدينه مراكش؟ Alors, clairement, je remercie infiniment monsieur le président et grand ami Ali Gharbal, qui est une, il a fait une action exceptionnelle au monde, parce qu'il a organisé la première manche mondiale d'handicapés dans le sport. Et c'est une exception, c'est magnifique, parce qu'avec les moyens qu'il avait, il a pu développer tout ça, et pour nous c'est un honneur. Donc surtout que c'est parti à partir de la ville de Marrakech, c'est la capitale du Maghreb, qui était anciennement, à l'époque, vous savez que le Maghreb, nous avons constitué notre unité maghrébine au 15e siècle, bien avant tout le monde, et c'est grâce, donc, sous l'égide de l'époque du roi Abdelmoumen, et à partir de Marrakech, on gouvernait le Maroc, l'Algérie, la Tunisie, et pour nous c'est un honneur de revoir cette ville extraordinaire, la ville rouge, d'où s'est déroulé ce championnat exceptionnel, parce que tous les moyens ont été mis à disposition de notre ami président, et je crois que c'est une réussite totale pour moi. C'est une réussite totale parce que en plus nous avons rapproché nos deux fédérations, nos deux athlètes. Vous ne pouvez pas vous dire la joie que le président a donnée
à ces handicapés qui sont dans la société sont marginalisés. Ici, on voit ce sourire, cet engouement, c'est exceptionnel. C'est vraiment indescriptible, hein, vraiment c'est indescriptible. Donc ça vous donne la chair de poule. Et là, je suis fier de ce que le président a fait. Vraiment, vraiment magnifique. Et là, je l'admire en plus pour ça. في الدول هذه يعني قال لك بطولة العالم اليوم في الدول حزتي على بطولة العالم في الغطس ما جي كيفاش شفتي البطولة العالمية كيفاش استعدتي لها باش ديتي هذه الميدالية الذهبية اليوم حتى انا في البطولة العالم في السباحة في الغطس وفي في الباراشوت وسيرسو دو جوش حنايا بيناتنا وشكرا في الاحسن لما لو برومي في الميداليه الذهبيه في المشاركه في البلاد المغرب في جلال الملك محمد الثالث نصر الله وكدعي معايا ان شاء الله دراري صحابي وهذا وغادي كل ان شاء الله من الله وشكرا هذه البلاد غادي تمثل في المغرب في الانايس وشكرا لزيكاتور سي حسن بكوش السكرتير العام ديال الجامعه الدوليه للغطس والانشطه الرياضيه تحت المائيه سي حسن اليوم تحضر في هذه النسخه الاولى اللي تنظمها مدينه مراكش اللي تتعرف اليوم الاول الافتتاح حضور وازن الابطال من اصحاب ذوي الاحتياجات الخاصه كيف تشوفوا هذه النسخه الاولى اللي تنظمها مدينه مراكش كيف تشوف المشاركه ديال الابطال كيف تشوف مدينه مراكش بصفه عامه اللي تتحضر هذا النشاط الدولي alors je dois vous dire que nous sommes venus ici avec la conviction que le Maroc est un pays qui a une tradition d'organisation, qui a une tradition de sport, et où les compétences sont là, et bien là, et nous le voyons depuis maintenant des années. À la CMAS, la Confédération mondiale des activités subaquatiques, lorsque nous donnons la possibilité aux fédérations nationales d'organiser des compétitions, le premier critère, c'est le savoir-faire. Et c'est le professionnalisme. Avec le Maroc, maintenant depuis des années, lorsqu'à chaque fois nous donnons quelque chose, nous sommes extrêmement satisfaits de la prestation du pays. Alors, en ce qui concerne cette activité est une activité difficile, parce que ça prend en charge des personnes à mobilité réduite, avec certains problèmes qui doivent être gérés différemment. C'est le premier championnat. Nous avons voulu que ça soit fait ici, pour les raisons que je vous ai données. Et d'après ce que je vois, tout est parfaitement organisé, tout est parfaitement wheelé. La fédération est en train de jouer son rôle et nous sommes extrêmement satisfaits de cela. Donc nous espérons que cette compétition soit un point de référence pour l'avenir de l'activité et je pense que c'est un bon début pour tout cela.